ولادة ان شاء الله؟ عندي طلق. عندك طلق، الله يخلي لك اياه. يحب ايدك. شلون امورك، وضعك شلون وشغلك، ايش تشتغل؟ والله المرة اريد اعيفها يا ابو حسان. شو دعوة يا اخوي؟ ما احنا متفاهمين خيو. يمكن بعد النقلة اللي صارت معاك وهالشهرة يمكن صار بي غيرة او شيء، ولا بي امور ثانية. ايه، مو قصة غيرة، بيني وبينك قاعد حاكيني معلق. شلون؟ هات سولف لي. وانا اخو هدله ما تحاكيني مرة معلق. كفو كفو، ازود ازود. ايه، وتقولي قاعد تطلع على ال social media والعجيات قاعد يحتفل حواليكم. طبعا العرض والناموس واحد. ونعم اي بالله. عرفت شلون؟ وقاعد تضايقني بحياتي كثير، وخلاص قررت اعيف. إيه، طول بالك، معلش، شوي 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 لحالها تزبط الامور. الحزقانه نفس المشكلة عانيت منها بالبداية، انه مرتي تغار علي، فروضتها شوي شوي. اخر شيء يعني استوعبت الموضوع انه اني فنان ولازم يكون لي معجبين ولازم يكون لي محبين، وبالمقابل انت زاد نفس الشيء، خليها شوي شوي على مهل. شفت شلون بقتك؟ والله انا جدي صراحة. انت انتبهت شلون بقتك وخليتك تسولف؟ لك وحده، لك وحده. لك وحده يا ابو طلق، لك وحده. يلا حي. انا اخوك يمه. حسان. انا اخوك يمه. طلعت المرة تغار عليه، دير بالشن ولين. هذا ايش ذوقك راحوا الشباب يعني؟ ايه يا ابو طلق. ايه.